هذه الأبيات: يا دار عبلة بالجواء تكلمي، يا دار عبلة بالجواء تكلمي، وعمي صباحا دار عبلة واسلمي. دار لآنسة غزيز طرفها، دار لآنسة غزيز طرفها، طوع العنان لذيذة المتبسم. بسم الله الرحمن الرحيم. اسمي نسيم أختر، ومن مجموعة كعب بن زهير رضي الله عنه، وهو شاعر مشهور وله يد طولى وقدم راسخة وقده المعلي في مجال الشعر. قال كعب بن زهير: المرء ما عاش ممدود له أمل، المرء ما عاش ممدود له أمل، لا تنتهي العين حتى ينتهي الأثر. قال الشاعر الحافظ إبراهيم هذه الأبيات: رجعت لنفسي فاتهمت حصاتي، رجعت لنفسي فاتهمت حصاتي، وناديت قومي فاحتسبت حياتي. رموني بعقب في الشباب وليتني، رموني بعقب في الشباب وليتني، أقمت فلم أجزع لقول عداتي. اسمي محمد فرحان من فرقة كعب بن زهير. قال الشاعر: مسكين الدارمي. هذه الأبيات: يظلون شتى في البلاد وسرهم، يظلون شتى في البلاد وسرهم، إلى صخرة أعير رجالا صداؤها. قال الشاعر حسان بن ثابت هذه الأبيات في مدح النبي صلى الله عليه وسلم: أغر عليه للنبوة خاتم، أغر عليه للنبوة خاتم، من الله مشهود يلوح ويشهد. وضم الإله اسم النبي إلى اسمه، وضم الإله اسم النبي إلى اسمه، إذا قال في الخمس المؤذن أشهد. وشق له من اسمه ليعزه، وشق له من اسمه ليعزه، فذو العرش محمود وهذا محمد. اسمي حماد الله من فرقة كعب بن زهير. قال الشاعر الإمام الشافعي رحمه الله تعالى هذه الأبيات: دع الأيام تفعل ما تشاء، دع الأيام تفعل ما تشاء، وطب نفسا إذا حكم القضاء، ولا تجزع لحادثة الليالي، ولا تجزع لحادثة الليالي، فما لحوادث الدنيا بقاء. قال الإمام الشافعي هذه الأبيات: أخي لن تنال العلم إلا بستة، أخي لن تنال العلم إلا بستة، سأنبئك عن تفصيلها ببيان. ذكاء وحرص واجتهاد وبلغة، ذكاء وحرص واجتهاد وبلغة، وصحبة أستاذ وطول زمان. قال أبو تمام: نقل فؤادك حيث شئت من الهوى، نقل فؤادك حيث شئت من الهوى، ما الحب إلا للحبيب الأول. كم منزل في الأرض يألفه الفتى، كم منزل في الأرض يألفه الفتى، وحنينه أبدا لأول منزل. اسمي فيض أحمد، واسم الفرقة حسان بن ثابت. قال حسان بن ثابت الأنصاري رضي الله عنه: لنا القدم الأولى إليك وخلفنا، لنا القدم الأولى إليك وخلفنا، لأولنا في طاعة الله تابع، ونعلم أن الملك لله وحده، ونعلم أن الملك لله وحده، وأن قضاء الله لا بد واقع.
اسمي سعد هارون واسم الفرقة كعب بن زهير. علو في الحياة وفي الممات، علو في الحياة وفي الممات، لحق أنت إحدى المعجزات. كأن الناس حولك حين قاموا، كأن الناس حولك حين قاموا، وفود نداك أيام الصلات. أنا عبد الواجد من فرقة حسان بن ثابت رضي الله عنه. تلفت نحو الحي حتى وجدتني، تلفت نحو الحي حتى وجدتني، وجعت من الإصغاء ليتا وأخدعا. اسمي سعد هارون واسم الفرقة كعب بن زهير. عليك بالقصد فيما أنت فاعله، عليك بالقصد فيما أنت فاعله، إن التخلق يأتي دونه الخلق. وموقف مثل حد السيف قمت به، وموقف مثل حد السيف قمت به، أحمي الدمار وترميني به الحدق. فدت نفسي وما ملكت يميني، فدت نفسي وما ملكت يميني، فوارث صدقت فيهم ظنوني. اسم محمد فرحان من فرقة كعب بن زهير. قال الشاعر عمرو بن قمية هذه الأبيات: يا لهف نفسي على الشباب ولم، يا لهف نفسي على الشباب ولم أفقد به إذ فقدته أمما، إذ أصحب الريط والمروط إلى، إذ أصحب الريط والمروط إلى أدنى تجاري وانفض اللمما. اسمي فيض أحمد واسم الفرقة حسان بن ثابت. قال حسان بن ثابت الأنصاري رضي الله عنه في رثاء النبي صلى الله عليه وسلم: ما بال عيني لا تنام كأنما، ما بال عيني لا تنام كأنما كحلت مآقيها بكحل الأرمد، أقيم بعدك بالمدينة بينهم، أقيم بعدك بالمدينة بينهم، يا لهف نفسي ليتني لم أولدي. اسمي محمد امتياز من فرقة كعب بن زهير. قال الشاعر: دقات قلب المرء قائلة له، دقات قلب المرء قائلة له، إن الحياة دقائق وثواني. اسمي فيض أحمد. يديمون المودة ما رأوني، يديمون المودة ما رأوني، ويبقى الود ما بقي اللقاء، سيغنيني الذي أغناه عني، سيغنيني الذي أغناه عني، فلا فخر يدوم ولا ثراء. أبو سفيان: أنا الرجل الزرب الذي تعرفونه، أنا الرجل الزرب الذي تعرفونه، خشاش كرأس الحية المتوقد، فآليت لا ينفك كشي بطانة، فآليت لا ينفك كشي بطانة، لعزب رقيق الشفرتين مهندي. عبد الواجد من فرقة حسان بن ثابت رضي الله عنه. قالت خنساء رضي الله عنها هذه الأبيات: دفعت بك الخطوب وأنت حي، دفعت بك الخطوب وأنت حي، فمن ذا يدفع الخطب الجليلا، إذا قبح البكاء على قتيل، إذا قبح البكاء على قتيل، رأيت بكاءك الحسن الجميلا.
اسمي نسيم أختر. وقال كعب بن زهير إن الرسول لنور يستضاء به، إن الرسول لنور يستضاء به، مهند من سيوف الله مسلول، مهند من سيوف الله مسلول. وفي عصبة من قريش قال قائلهم ببطن مكة لما أسلموا زولوا. أنا من زمرة حسان بن ثابت واسمي عبد القوي. قال عمرو بن كلثوم التغلبي منتقما ومفتخرا: لنا الدنيا ومن أضحى عليها، لنا الدنيا ومن أضحى عليها، ونبتش حين وسعت كتاب الله لفظا وغاية، وسعت كتاب الله لفظا وغاية. قال الشاعر حسان بن ثابت هذه الأبيات في مدح النبي صلى الله عليه وسلم: وأحسن منك لم تر قط عيني، وأحسن منك لم تر قط عيني، وأجمل منك لم تلد النساء، خلقت مبرأ من كل عيب. لم تلد النساء. نعم أقول ذلك. خلقت مبرأ من كل عيب، خلقت مبرأ من كل عيب، كأنك قد خلقت كما تشاء. اسمي محمد فرحان من فرقة كعب بن زهير. قال الشاعر حافظ بك إبراهيم: ومن قصائده اللسان حال اللغة العربية. قال الشاعر هذه الأبيات: أنا البحر في أحشائه الدر كامن، أنا البحر في أحشائه الدر كامن، فهل سألوا الغواص عن صدفاتي، فيا ويحكم أبلى وتبلى محاسني، فيا ويحكم أبلى وتبلى محاسني، ومنكم وإن أز الدواء أساتي. عبد الواجد من فرقة حسان بن ثابت رضي الله عنه. قال الشاعر: يزهدني في حب عبدة معشر، يزهدني في حب عبدة معشر، قلوبهم فيها مخالفة قلبي، فقلت دعوا قلبي ما اختار وارتضى، فقلت دعوا قلبي ما اختار وارتضى، فبالقلب لا بالعين يبصر ذو الحب. اسمي سعد هارون واسم الفرقة كعب بن زهير. بني عمنا لا تذكروا الشعر بعدما، بني عمنا لا تذكروا الشعر بعدما، دفنتم بصحراء الغمير القوافيا، فلسنا كمن كنتم تصيبون سلة، فلسنا كمن كنتم تصيبون سلة، فنقبل ضيما أو نحكم قاضيا. اسمي محمد احتشام إقبال واسم الفرقة حسان بن ثابت رضي الله عنه. اختر كلامك إن أردت تحدثا، اختر كلامك إن أردت تحدثا، وانطق جميلا سائغا كشرابي، بعض الكلام على القلوب ينيرها، بعض الكلام على القلوب ينيرها، والبعض أقبح من نعيق غراب. محمد أصغر من فرقة كعب بن زهير. بكيت على زيد ولم أدر ما فعل، بكيت على زيد ولم أدر ما فعل، أحي فيرجى أم أتى دونه الأجل، فوالله ما أدري وإني لسائل، فوالله ما أدري وإني لسائل، أغالك بعدي السهل أم غالك الجبل.
इसमी बरकत अली। ला यहसुनुल हिल्मु इल्ला फ़ी मवादिइही, ला यहसुनुल हिल्मु इल्ला फ़ी मवादिइही, वला यलीक़ुन नदा इल्ला लिमन शकरा, वला यनालुल उला इल्ला फ़तन शरुफ़त, वला यनालुल उला इल्ला फ़तन शरुफ़त, ख़िसालुहु फ़अता अद्दहरु मा अमरा। इसमी सुहैब वस्म फ़िरक़ा कअब इब्न ज़ुहैर रज़ियल्लाहु अन्हु। इज़ा शिअत अन तुदआ करीमन मोहम्मद असग़र मिन फ़िरक़ति कअब इब्न ज़ुहैर। रुब्ब बरक़ाअ हतूफ़िन फ़िज़्ज़ुहा, रुब्ब बरक़ाअ हतूफ़िन फ़िज़्ज़ुहा, ज़ाति शज्विन सदहत फ़ी फ़ननी, ज़करत इल्फ़न व दहरन सालिफ़न, ज़करत इल्फ़न व दहरन सालिफ़न, फ़बकत हुज़्नन फ़हाजत हज़नी। इसमी मोहम्मद अशहद वस्फ़ी वस्मुल फ़िरक़ा हस्सान इब्न साबित रज़ियल्लाहु तआला अन्हु। क़ाला वज़ीरुस सुल्तान मुज़फ़्फ़र हलीम अल गुजराती, या मलिकन अय्यामुहु लम तज़ल, या मलिकन अय्यामुहु लम तज़ल, बिफ़ज़लिही फ़ाज़िलतन फ़ाख़िरा, मलकत दुनिया का व ख़ल्लफ़तहा, मलकत दुनिया का व ख़ल्लफ़तहा, वसिरत हत्ता तमलिकल आख़िरा। मोहम्मद साजिद मिन फ़िरक़ति कअब इब्न ज़ुहैर रज़ियल्लाहु अन्हु। हिय दुनिया अक़ल्लु मिनल क़लीली, हिय दुनिया अक़ल्लु मिनल क़लीली, व आशिक़ुहा अज़ल्लु मिनज़ ज़लीली, तुसिम्मु बिसिहरिहा क़ौमन व तुअमी, तुसिम्मु बिसिहरिहा क़ौमन व तुअमी, फ़हुम मुतहय्यिरून बिला दलीली। इसमी मोहम्मद एहसान मिन फ़िरक़ति हस्सान इब्न साबित। लौ कान हाज़ल इल्मु युदरकु बिलमुना, लौ कान हाज़ल इल्मु युदरकु बिलमुना, मा कान यबक़ा फ़िल बरिय्यति जाहिलु, फ़जहद वला तकसल वला तकु गाफ़िला, फ़जहद वला तकसल वला तकु गाफ़िला, फ़नदामतुन उक़बा लिमन यतकासलु। इसमी सुहैब वस्म फ़िरक़ा कअब इब्न ज़ुहैर रज़ियल्लाहु अन्हु। ला तीब लिलअईश मा दामत मुनग़्ग़सतन, ला तीब लिलअईश मा दामत मुनग़्ग़सतन, लज़्ज़ातुहु बिअद्दिकारिल मौति वल हरमी। महबूबती कल बद्रि बल हिया अजमलू, महबूबती कल बद्रि बल हिया अजमलू, फल बद्रु मिन हुस्निल हबीबति यख़जलू, मुज़ अन रअयतुकी सिरतु क़ैसन फ़िल हवा, मुज़ अन रअयतुकी सिरतु क़ैसन फ़िल हवा, लैलाहु अंति फ़कैफ़ ला अतग़ज़्ज़लू। इसमें निज़ामुद्दीन मिन फ़िरक़ति कअब इब्न ज़ुहैर। लौ कुन्तु मिम्मा ज़िनिन लम तस्तबिह इबली, लौ कुन्तु मिम्मा ज़िनिन लम तस्तबिह इबली, बनुल लक़ीतति मिन ज़ुहल बिन शैबाना, इज़ल लक़ाम बिनस्री माशरुन खुशनुन, इज़ल लक़ाम बिनस्री माशरुन खुशनुन, इंदल हफ़ीज़ति इंज़ुलूसतिन लाना। قال الشاعر حسان بن ثابت هذه الأبيات: نبي أتانا بعد يأس وفترة، نبي أتانا بعد يأس وفترة،
من الرسل والأوثان في الأرض تعبد فأمسى سراجا مستنيرا وهاديا فأمسى سراجا مستنيرا وهاديا يلوح كما لاح الصقيل المهند. اسمي سعد هارون واسم الفرقة كعب بن زهير. دع الفؤاد من الدنيا وزخرفها، دع الفؤاد من الدنيا وزخرفها، فسفهها كدر والوصل هجران، وأوعي سمعك أمثالا أفصلها، وأوعي سمعك أمثالا أفصلها، كما يفصل ياقوت ومرجان.